بلیدہ سے خبر شامل کرتے ہیں۔ ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ صدام آدم سے۔ رات گئے بلیدہ میں طوفانی بارشوں نے تباہی مچا دی۔ کئی جگہوں پر مختلف قسم کے نقصانات کی اطلاعات موصول ہوئی ہیں۔ بلیدہ کا تربت سے زمینی رابطہ منقطع، اہل علاقہ گھروں میں محصور ہیں۔ ایمرجنسی کی صورتحال میں کوئی سہولیات دستیاب نہیں۔ بارشوں سے سلوئی کوٹ ڈیم، سوراب ڈیم، جنتری ڈیم پانی سے بھر گئے ہیں۔ زیادہ بارش ہونے کی وجہ سے عبدوئی بارڈر پر تیل بردار گاڑیاں پھنس گئیں اور بلیدہ زامران کے کئی علاقوں میں نقصانات کی رپورٹ موصول ہو رہی ہیں، جبکہ کچھ جگہوں پر نیٹ ورک نہ ہونے اور زمینی رابطہ منقطع ہونے کی وجہ سے ابھی تک نقصانات کی اطلاعات موصول نہیں ہوئی ہیں۔ بلیدہ ٹو تربت روڈ میں مزن کور کے مقام پر زمینی رابطہ منقطع ہونے کی وجہ سے اہل علاقہ کا تربت سے زمینی رابطہ منقطع ہو چکا ہے۔ جنجال اور مسلم آباد میں حفاظتی بند ٹوٹنے سے سیلابی ریلا کھیتوں میں داخل ہونے کی وجہ سے گندم کی فصل کو نقصان پہنچا ہے۔ بلیدہ میں کئی گھر اور دیواریں منہدم ہو چکی ہیں۔ علاقہ مکینوں نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ اور وہ مئے تیوگیں علاقہ بوتا بلیدہ گا اور ٹوٹل مئے روڈ بند ایں، زمینی رابطہ کٹ ایں تیوگیں علاقہ کہ انوں ایشی ما سلوئی کور ڈیم ءِ سرا اوشتاتگ آں۔ اے ڈیم ہم پر ایں، جنتری کور ہم پر ایں، اے درسیں ڈیم پر ایں مئے علاقہانی۔ اور دومی یک گپے ہستے، اے ڈیم باز خراب ایں۔ معاملات ایشی کہ باز پر بی، ایشی اسپلوے خراب ایں، اسپلوے شریں ٹریٹمنٹ لوٹی، جب تک اسپلوے ایشی شر مکناں، یعنی سرشان ءَ بلوچی ءَ گوشاں، سرشان شر مبی، گڑا ایشی ہچ مقصد نے۔ دیما 2-3 سالا دیم من گوشی اے ہما ہشکیں اسٹورے جوڑ بوتا، پدا مزید یک اسٹورے ہشکیں آپے جوڑ بی، مخلوقات ءَ ہچ فائدہ نہ داں۔ اور ایشی توکا ہرچ آپے بے، آ در کے رو، اسپلوے کہ ختم بی، آ در کے رو۔ اور برائے مہربانی اے حکام بالا اور محکمہ ایریگیشن اے مخلوقات ایشی سرا چیزے بکاں، ضرور ایشی اسپلوے ءَ جوڑ بکاں۔ اور سکیں وشیں ہوری بوتا اور سکیں بلائیں ہوری بوتا، یعنی مارا گوشیں 2007 ءَ ہمے وڑیں ہوری بوتا اور دوشی ہمے وڑیں ہوری بوتا، بلے بدقسمتی ءَ اے ہور دگہ علاقہاں پہ رحمت اَنت، بلے پہ ما زحمت اَنت۔ بیماری، دگہ مسئلہ مصیبت کے سرا بکپی، نہ آ دیم مردم اے دیم اتک کناں، نہ اود ءَ۔ تربت ءَ گوما مئے رابطہ مکمل منقطع ایں۔ نہ ما اود ءَ نہ پہ ما نوں سبزی پیداک ایں، ہمے روڈ ءِ نہ بوگ ءِ وجہ ءَ۔ نہ مارا دگہ ڈاکٹری مسئلہ بگی، نہ ما اود ءَ شت کت کناں، نہ ادا مردم اتک کت کناں۔ تربت ءَ یلہ دے سوراپی ڈن و ریکو، یعنی مئے رشتہ دار آ سے، یکے برات آ سیڈ ایں، یکے ناکو آ سیڈ ایں، یکے اے سیڈ ءَ توگ ہمدا ایں، ناکو اے سیڈ ایں۔ نہ اے مردم آ سیڈ ءَ شت کت کناں، نہ آ سیڈ ءِ مردم اے سیڈ ءَ شت کت کناں۔ ادا نہ دگہ ٹیلیفون ءِ سسٹم است، دگہ چیزے است، باریں آیا زندگاں یا مرتگاں، لوگ سلامت ایں، کپتگاں چوناں۔ بلے سرکار چی ما پوری مطالبہ کناں کہ ادا انچیں سسٹم ایمرجنسی طورا نافذ بکاں کہ آ سیڈ ءِ مردمانی ما حالا سرپد بباں، آ سیڈ ءِ مردم اے سیڈ ءِ مردمانی حالا سرپد بباں۔ سر ساکو ہور بوتا۔ تو بسمجھ کہ اے وڑیں ہور انو چیزے سالا پد بزاں اے وڑیں ہور بوتا اور سکیں وشیں ہوری بوتا۔ مطلب اش اے وڑیں آپ بن نیتکا تربت و دوریں گپی۔ ادا مطلب اش کہ انچوشیں کہ آ دیمے مردم اے دیما اتک نہ کناں، اے دیمے آ دیما شت نہ کناں۔ یعنی بے وڑا ہور بوتا۔ برحال 10 سال رند تقریباً کہ اے کورا آ اے وڑیں بلائیں ہارے کتا۔ او دوشین ماشاءاللہ ہورا سر آ گورتا۔ او امید ہمیش انت تقریباً کہ بازیں نقصانات ہم بوتگا، مردمانی لوگاں ریتکا و مردمانی فصل و دیوال ہم کپتگا۔ امید ہمیش کہ کوچگا سک ہور بوتا و آنگر تنی وھدے اطلاعاتانی معلوم نہیں کہ چی نقصان و چی بوتگا۔ برحال میناز ءِ تہا چی بازیں لوگ بوتگا کہ ہچبر نہ ریتکگے، دوشی ہورا ریتکگے۔ تیز بارشوں کے باعث ان کے مکانات شدید متاثر ہوئے ہیں۔ سہولیات نہ ہونے کی وجہ سے وہ کافی پریشان ہیں۔ بیماری اور ایمرجنسی کی صورت میں تربت جانا ناممکن ہوا ہے۔ ان کا مطالبہ ہے کہ ضلع انتظامیہ جلد از جلد سہولیات فراہم کریں۔